دروت و پرمہریں سلام، وش اتکے سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءِ تہا۔ مروچی ما گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، ہما کہ تعریف و توصیف ءِ ہچ محتاج نہ ایں۔ جی ہئو، عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ بابت ءَ۔ اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتہ، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ عادل شوہاز ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 9 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ اے نوار ءِ نام یاد کئیت ایں، ندر پہ نمیرانیں واجہ مبارک قاضی ءِ نام ءَ۔ و عادل شوہاز ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 9 ءِ تہا شمارا 37 سوت دست کپیت۔ اولی سوت ءِ تہنائی ءِ عارف عزیز ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ دومی سوت ءِ انا مگوش، سلیم ثابت ءِ شعرے، ایوب فقیر ءِ طرزے۔ سیمی سوت ءِ شہر و بازار، ادریس بیوس ءِ شعرے، ایوب فقیر ءِ طرزے۔ چارمی سوت ءِ منگہیں، ناز دشتی ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ پنچمی سوت ءِ وتی گانی، وقار مہر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ و ششمی سوت ءِ دوست ءِ دوری، نصیب بابا ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ ہپتمی سوت ءِ ہور و ساچان، زبیر مختار ءِ شعرے، اردو طرزے۔ ہشتمی سوت ءِ ترا سہراں، ادریس حمید ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ نومی سوت ءِ وتی جبینا، مبارک قاضی ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ دہمی سوت ءِ دلا کشاں، مجیب نور ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ و 11می سوت ءِ من نزاناں، کریم شوہاز ءِ شعرے، استاد اعجاز ءِ طرزے۔ 12می سوت ءِ کنجل کنے، راشد بہار ءِ شعرے، ایوب فقیر ءِ طرزے۔ 13می سوت ءِ ربا نداتا، سراج حنیف ءِ شعرے، اردو طرزے۔ 14می سوت ءِ لیلا لیلا، رحیم راج ءِ شعرے، گلاب جمعہ ءِ طرزے۔ 15می سوت ءِ من گپ جناں، اورنگ جوزانی ءِ شعرے، اورنگ جوزانی ءِ طرزے۔ و 16می سوت ءِ زند تباہ کت، اسلم شوہاز ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 17می سوت ءِ جان ءِ من، سعیم صالح ءِ شعرے، اردو طرزے۔ 18می سوت ءِ برے زندگی، عبید نصرت ءِ شعرے، امام بخش ءِ طرزے۔ 19می سوت ءِ دست سراہاں، رؤف راہچار ءِ شعرے، عادل شوہاز و مبارک داد ءِ طرزے۔ 20می سوت ءِ تو بے وپا ئے، حمل منظور ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ و 21می سوت ءِ بارے کدی، ارشد داد ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 22می سوت ءِ من برباداں، آصف قادر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 23می سوت ءِ کنارہ، غوث بہار ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 24می سوت ءِ نازل، اکبر واہگ ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 25می سوت ءِ تئی ودارا، اسحاق فدا ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ و 26می سوت ءِ سبحان اللہ، عمران داؤدی ءِ شعرے، اردو طرزے۔ 27می سوت ءِ شہرا نندگ، عزیز میران ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ 28می سوت ءِ انچیں بددعائے، عمران راج ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 29می سوت ءِ نہ لوٹاں تئی دروگیں وپا، منیر تاج ءِ شعرے، شاہجان داؤدی ءِ طرزے۔ 30می شعرے صد آپرین، آصف ارس ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ و 31می سوت ءِ دل گمیگیں، ساجد بلوچ ءِ شعرے، گلاب جمعہ ءِ طرزے۔ 32می سوت ءِ وتی مطلب، سراج حنیف ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 33می سوت ءِ بس کتگ دوستی، اسامہ ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 34می سوت ءِ دنیا ءِ، عمران مہر ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 35می سوت ءِ عشق ءِ کاروبار، شعیب راز ءِ شعرے، زبیر امام ءِ طرزے۔ 36می سوت ءِ درد و رنجاں، عبداللہ عبدی ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 37می و آخری سوت ءِ تژن و شگان، شہاب عارف ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ و من امید کناں کہ گوستگیں نوار ءِ وڑا اے نوار ہم شمارا دوست بیت۔ و اے نوار ءِ تہا میوزک ذیشان البلوشی، بینجو بیزن بزنجو، ردم لالا عثمان عارف حضور، بانسری خادم حسین، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ زیمل اسٹوڈیو گلیمار کراچی۔ و اے نوار ءِ تہا ہاسیں تعاون سراج حنیف، رؤف راہچار، قمر منظور، عارف کریم، نصیب بابا، امام جعفر، استاد عطا اللہ مہرانی، ذیشان البلوشی۔